Έχω έρθει από την Ελλάδα, είναι πρώτη φορά που επισκέφτομαι τον Ντίσσελντορφ και ήρθα να δω και τον πύργο εδώ, είναι όντως αξίζει τον κόπο σαν αξιοθέατο. I'm feeling wonderful. I'm just enjoying the city with my friends and the view is just gorgeous. So I just want to walk around and to find New York City and just to see what the side it is. I mean, where should I look? And I'm just enjoying. It's my first day here and I hope I'm gonna have more fun time here. مرا ما سرکیش به خیفت گه اوک و قطابی ما پتر فری زحمت جیان بیت نخوشید جیان بیتن جبر کد و پروگرامت دیدوانی دا گلک چالاکی هنه گلک کار هنه تینه انجام دادن وی جیان ما نورمال دا ام نکین ام گرینگی پینه دین ایک شوارابونا واش خوی شواز خارنوا کرنوا بویارین کردواری اموک خطابی کلیج پرورده ورزشی قناقه که ما بشکداری الفی خیوت گه داکر مرا مامش في خیوت گه او بو ام چوا ده خوش آستنگا خلاص کن آستنگت زحمت ده چوا ام همی بشکدار ام همی خطابی ده گل ایک خوش نخوشیا خلاص کن و ده چوا ام هاریکاریا حوالت خود کن وقت بکفنا آستنگت نخوش ده ئێستا مەڕەستانەش بوو توانیم پلەی دووەم بەدەست بێنم دەستخۆشی لەو کەسانە دەکەم بە تایبەتی کە خەریک بوون هەموو کەسێکە بێ بایەقدا پاسکی چەندین یاریزانی باش بەشدار بوو من وەک یاریزانێکی وەرزشی سۆلاف توانی پلەیەکە بێنم لەسەر ئاستی پاڵەوانێتی کوردستان مەسافەکەی 5 کیلۆمەتر بوو دوونی و دەڕێی دوورنی و دەگەڕێتەوانەیە